یعنی کہ پروردگارہ دی خذاب پروردگارہ دی خذاب نا دمن ام پچو بیاک جماعتا تون تمیون تاجدار وچن دمن یمن نام چوارا زیت کیا چک نام چک وارا زیت مگر یم چو یموی نامو سوید بود خورن ماز تلن پیش سینہ سیمئی نام دبابن امی سچ نام سین ماز تلن تھود یہ حضور علیہ السلام چوچن روی مبارک کن چوشارن تون تمیون غمخار تون تمیون تاجدار یسروب تو رحیم شفقت کرن وول مہربان چو واللہ پروردگارن سوزمت بنائیت یہ مزدو تون شب مشکت ازمت تکلیف ازمت پیون برداشت چو گسن کے دفنیل وچن چو اپر چو دفن او جبریل میں ون یکن جمال جبریل علیہ السلام جو دبن ٹاٹ نبی امتنا چھے کاوا پر رچکم دمنا ایمان چھے چانی امت دمنا شم کش کرن دمنا چھے مازوشی باشن ماز کھاون ایمازوشی باشن ماز کرن کھاون یعنی ایمازوشی اکیس اکسن مناونی کرن ایمازوشی اکیس اکسن عزت اچھالن ایمازوشی اکیس اک بے عزت کرن ایمازوشی اکیس اکسن واللہ مناونی بغیر روزن کے ایمازوشی قوبت کرن ربن چیمن یوی عذاب نازل کرمت